واٽلا جي ماني وئي ناهي، توهان جي ڌڪ ڌڪ آهي. او اهو ڪروڌ، ماني تي ويٺس لڳس باهه، وڃي ٿي واٽلا جي ماني، توکي هيانء ۾ سور نه پوي. پهريون ماڻهو الله نانء جي ماني موڪلي پوء ڌڪي. هتي ابتو سسٽم آ. مالڪ چون ته پهريون اسان ڌڪيون پوء ٻيا. او گودي، اڃا مولوي نماز ۾ هوندو. سوير موڪلي ڪهڙو فائدو؟ نه موڪليو آهين، ڏيو ته الله جي نالي تي ٿا، ڪهڙو مولوي تي ٿورو ٿا ڪيو. مولوي ته چپ آ، توکي ئي وارو وارو لڳي پئي آ. مهنجي کان کڻي تهان نه ڏيو. اسان جي ته چوڻ کان بنا نٿي سري نه. توهان جو ته چئو چڱائي ته چئي لهوڙي واڻيا ٻيڙي ٿي ٻڏي، ٻيڙي ئي توهان جي واڻي سان ٿي ٻڏي. اما توهان کي آ صلاح بلا جو مٿو. اسان کي پنهنجون پريشانيون ئي کوڙ آهن. وڃي ڀتين کي چڪ هڻو. ڀتين کي چڪ تان هڻو. ساڌن جي خاندان مان ته تون آن بودل. مان ساڌن جي خاندان مان آن. سياڻيون ئي ملڪ ۾ هي هن. توهان وانگي وات مون گگهه ته نٿي ڳڙي نه. تون ڪڏهن گگهه ڏٺي مانجي؟ ليسوڻي منهين ڇڙي ڇڏجيو ته جهيڙو ڪيو، وات به نٿو ٿڪيو. نه کائڻ ڏيندؤ توهان مان کي ماني. وڃان ٿي واٽلا جي ماني، واٽلا جي ماني. مولوي توکي اچي ميار ڏيندو آهي نه توهان کي ماني نه ڏيندا آهيو. هروڀرو ٻئي جي ماني زهر ڪرڻ جي ڪڍ هونديون آهيو. توهان کي ڇاهي؟ موڪليان ٿي ڌڪجانء. پهريون تون چئو ته توکي کپي ماني. مولوي جو ته بهانو ٿي ڪرين. مورڙيء جون کٽ ڏيکار ڪري، تنهنجو مقابلو انٽرنيشنل پليئر ڀرڳڙ سائي ڪري. آ چئي ٿي ڪري. تون انٽرنيشنل پليئر آن ته پوء اسان ٻڏي مرون؟ جلاوطن ڪرڻ جهڙي آن تون. توکي وري سائين ملڪ پنهنجو نالو روشن ڪرڻ کان ته رکن. چڳو اچ ڀلا ڪري. آهي وٺ ڀلا. منهنجو اسڪور 2 تنهنجو ٻڙي. ڇو ٻڙي ڪري؟ تون گهڻا دفعا ڪيرايو آ ڪري. ڏس ڊرو نه ڪر مان ڊروئلن سان ناهيان کيڏندي. ڊروئلي ته تون آ ڪري. پنهنجي واري ۾ شڪي ٿي هلايان ڪري. مان ڏس ڪيئن آهستي آهستي ٿي هلايان ڪري. تون ته کيڏين ٿي ٽڪ ٽڪ ٻاراڻي راند. اها ته تان منهنجي رڳ لڌي آ ڪري. ٻاهران ڪري، ٻاهراڻي آ ڪري، ٻاهرانجهڙي آ ڪري. مان پنهنجو مڙس وٺي ويٺي آ ڪري. شادي شده آهيان ڪري. گهر ٿي هلايان ڪري. ٻار ائين ڪندا آهن ڪري. هڪڙي ڳالهه ته ٻڌاء ڀرڳڻي. مان اهو ڪڏهن ڪڏهن سوچيندي آهيان ته تون پنهنجي ڌيء کي ڪيئن پاليو؟ وڏي لاڏ ڪوڏ سان پاليومانس ڪري. روئڻ نه ڏيندي مانس ڪري. روئيندي هئي ته پوء ڇا ڪندي هئينء؟ چنبا هڻندي مانس ڪري، چڪ هڻندي مانس ڪري. انهي سان ته اڃا گهڻو روئيندي هوندي نه؟ ٻه ٽي دفعا رني ڪري، پوء وري سمجهي وئي ڪري. ان کي ٻار ڏئي ڪري، وري ڪنڊ ۾ وڃي ڪري پاڻ روئيندي هيم ڪري. اهو ڀلا ڇو؟ جهڙي به آهيان ڪري، جيئن به آهيان ڪري، آهيان ته ماء نه ڪري. ماء ٻار لاء سڀ ڪجهه هوندي آ ڪري، هڪڙي خدا ناهي هوندي ڪري. دل the پنلي ۾ لال پاتي نه ٿو، دل the پنلي ۾ لال پاتي نه ٿو، سونو آ سيانو جيئن تتلو تارلو. وڍجئي نه ٻوٿ نڀاڳا پکي کون پري ٿي. الله سائين پيت ۾ ئي مالي ته ڏيان، هن دلي ماء وٽ پيدا نه ٿليان. ها مان ته ڪنو مليو ٿمانء نه. ڇلي ڪنو نه مليو ٿي باقي ته تبڪيو ٿي، اهو به مل لاهي طول. هي وٺ پئسا مان کي کٽ مٺڙا ته وٺي آڻي ڏي. اها مانجي خلطي آ. ناهن پئسا اهي 10 رپيا به ٽاري رکيا هئم. رات ننڊ ڏٺي ٿم ته تون ڪوٺي تو ڪري پيو آن. صبح ٿي کٽ مٺڙا باسيا آهن. الله مصيبتان دور ڪندو. مان ته وس ٿي ڪيانء. جڏهن پيالا وڃايوئي ته پوء باسا باسي ڇو ٿي بچائين؟ جڏهن پنهنجي اولاد ٿيندو نه پوء پڇنديسانء. حالي ڪيو آرام پايون. اٿان the اولاد تائين تون ڌيئل ئي هوندينء. تان ته چئو ٿا اڄ مان وڃي ٻيو ڏينهن پوء ٿئي. ڪوئي نه ڪندو، ڪوئي نه ڪندو. اهي مانجا لفظ لکي ياد رکو. مان ته هونء ئي زندگي مان بيزار آهيان. ڇا آهي مانجي زندگي ۾ ڪرڻ ڪا؟ بس توهان جي سوچن ۾ آهيان ته مانجي وئي کان پوء توهان جي ڪير ڪندو؟ توهان ته مانکي رت ڪري ڇڏيو آ. زندگي هڻي ڇڏي ٿم پوء به قبول نه آهيان. اهڙي ماء نه کپي. وٺو ابا ٻيون چڱڙيون وٺو جيڪي توهان کي هلائين. مان ته ٿيس گندي بڇڙي. الائي ڪاڏي ڪري پيا 10 رپيا به ڪروڌ ڪيو ئي نه پڇڙا. اتان جو فڪل نه ڪل اما اتان هلي ويندا تي. مان ڀلا ڪهڙو توهان تي بار آهيان جو صفا بيزار ٿي ويا آهو. اڃا ته کٽي ڪمائي ڪونه کارايو اٿو. بابو به ته اتان ٿو ڪمائي ٿو کالا وئي نه. پوء مان ڪنهن جي کان ٿي لوڙيان. توهان جي پيء کان ٿي لوڙيان نه. پنهنجي زندگي هڻي ڇڏي ٿم. او ڳوٺ جي سهڻي ترين ڇوري هوندي هيس مان. هر نئين ڊزائين مان وٽ، نئون ڪپڙو مان وٽ، نئون فيشن، نئون سينڊل، ميڪ اپ. ڪهڙا حال ڪري ڇڏيا اٿم پنهنجا. مٽائي ڇڏيو اٿم پاڻ کي. توهان سوئرن جي ڪري، او هن بڇڙي جي ڪري، جيڪا چئي ٿي، مان اندر ويٺي آهيانو. ڪتي ڪنهن جاء جي. نائيٽ ڪليم ڇڏي ڏيکار ته جوان مڃائي نه، باقي ڳالهيون ته هلڪو ٿو ڪري. نائيٽ ڪريم مان واري توهان کي منهن ۾ مٽي ٿي ڇا؟ ڏاڏي توهان واري اچي ته نائيٽ ڪريم تي ڪروڌ، پيء توهان وارو اچي ته نائيٽ ڪريم ڇڏ ته ڪو خرچ گهٽ ٿئي. دنيا جا سڀ مسئلا مان واري نائيٽ ڪريم جي ڪري آهن. ملڪ ۾ مهانگپ مان واري نائيٽ ڪريم جي ڪري آ. يا بيروزگاري، بدامني، ڦر، ڌاڙا مان واري نائيٽ ڪريم جي ڪري آهن. ڇا ذري نائيٽ ڪريم جي ڇا توهان جو وات ٿو هڻڻ. جيڪو گهرو رسي ته مان واري نائيٽ ڪريم تي تبصرا. ڇو؟ هيڏي مانجي نائيٽ ڪريم ظاهر ناهي، توهان مون ڪنهن ڏٺي ته نه؟ آئي نه اسان هڻئون نه اسان کي خبر ئي آهي ته تون ڪهڙي رنگ جي آن. مان دلي ۾ ٿڌي ڪرڻ کان رکي، هاڻي اتي آهي ئي نه. الله کي خبر، اسان کي ته اها به خبر ڪونهي ڪا ته تون ڪو دلي ۾ رکندي آن. ڀلا پير هس ڇا جو نڪري وئي، ڪنهن ماڻهو کنئي هوندي نه. مائي تون آن خالي دماغ شيطان ڪا گهر. اسان گرمي ۾ مرون ٿا پيا، اسان جو دماغ ڪم ڪونه ٿو ڪري. منهنجي نائيٽ ڪريم هتي پيدا ڪري ڏيو، مان ڪجهه به نٿي ٻڌانو. ڇتي ٿي آن ڇا؟ جاٿي رکي ٿي اتي ڳولهه نه، اسان جو سر ڇا کان چٽيو ٿي؟ سر چٽو. تلاشي ڏي مان کي. ڳنڍڻ. ڇو ٿي پادر پادر ڪرين، ڪريم پاڻ لڪائي هلي آ جهيڙو ڳنڍڻ. هٿ ته لاهي ڏيکار، مان به چوڙيون ڪونهن پاتيون معشوقان خان. هٿ ته لاهي ڏيکار، مان به چوڙيون ڪونهن پاتيون معشوقان خان. ڄنڊا پٽيندي ته ڄنڊا، چنبو هڻندي ته چڪ، لٺ ته مڪ، اينٽ ڪا جواب پٿر سي، گهٽ مان به ڪونه ڪنديسانء. اچ قربان، تنهنجي هڪ هڪ شڪست نه ڪئيمانس ته مان به معشوقه ناهيان. تون ايتري معتبر ٿي وئين، تون مان سان ائين ٿي ڳالهائين. پٽ هن ڏينهن کان پرڻائبا آهن ته نوهر اچي منهن ۾ مٽرن. تون به پوڙهياڻ ابليس وارا ڪم ڇڏ نه. مانجهي ڪريم توهان کي تڪليف ڪهڙي ڏني آ. پنهنجا پئسا ٽاري ٽاري مهيني ماسي ڪا دٻي وٺون ٿا، انهي ۾ به توهان جو ڪروڌ آ. مائي توکي گهڻا دفعا سمجهايم ته مان کي ناهي خبر ته تون به ڳالهه کي سمجهه نه. ننڍڙي ته ناهي جو ضد ڪيون بيٺي آن. کڻ قسم ته توکي ناهي خبر. مان ڇو قسم کڻان؟ تنهنجي شيء وئي آ تون ڳولي لهه نه. مان ڇا ڪندس تنهنجي ڪريم کي. تون ناهي کنئي ته قسم کڻ نه. ڳولي نه سگهين پاڻ، وت ماڻهن کي قسم کڻائيندي. تو وٽ ته آهي واهي بادي دماغ. هت ڪريم پيدا ڪر ته راڄن ۾ خوار نه ڪيانء. متان سمجهين ته مشڪري ٿي ڪيان. پڙهو ڏيارائينديمانء مسيت ۾ ته مانجي ڪريم چوري ڪرڻ ۾ منهنجي سس جو هٿ آ. قسم نٿي کڻي مان سمجهان ٿي چور ڍٽي. موڪل ٿي جيڪو ڪرڻو ٿي وڃي ڪر. چڱو بيهه ڀلا، هي سينڌ ڏسين ٿي مانجي، جي خوار نه ڪيومانء ته مانجو نالو به مورا نه ٿي.